أنا هنا وحن إذا الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته صاد دافات دون ذو الشبتان سونا دوغات عاوة فرحدة بدلان وسعيد دور الشرى سعيد داني أوضو أفك بلو آذكا والله هم بليايا هم بليان لي سعيد داني دور الشرى والله ما يستري هم بليا دانو يحسبي سرد الله أنا ويكوشرا قفك وحقبرا يقنن أنا وراعيا وانا تاقير سنة qofki dalka inta in la ku darayo inta in la qofki ku darayo waaba qof umada wax u daadajinayo shaqo u qabanayo inta in la qofki dalka u qabanayo kana reedeebal iyo kana reedeebal cidna kuma support karee wa alaykum assalaam wa rahmat dhamaantii soo dhawaad anigu waa an taageera anigu xaqayga waxa ka qoran bulugle ma fahamtay waan taageera dhamaantiin dhamaanteen oo isku duubana siciidani waa inaan hambalyo soo dhaana hambalyo shacabka budla waa inaan hambalyo soo dhaana dabaal degoodan hada waa la dabaal degi doona hadii allah uu dalo uu ogolaado intaas waa intii shacabka budlaan barnaamijka qaada oo baasha saara oo suulka saara oo falowda meel dheer gaarsiya ana waxway ii tartaa adina warkay idiiso gudbisa intaasu waa intii reer budlaan dhammaantiin shacabka budlaan meel kasta aad joogtiinna hambalyaan idin leeyahay nabadoo waartaan ilaahay idinkaga baryay shuush iyo darxumo alla idinma keeno guul iyo gobonimo ku noolaada intaas waa intii budlaan waxaan u soo noqonayaa laba sheek ka caawa midna waa mid xasan shiiq midna waa midii galmudug xasan aboor horta maalmo dhaweyd qisooyin baa socda dadka labalaba la isugu diraya dadka xildhibaanada annaga aad moodnana dad caqli fog le ma ahan waa fadlan ku shubo iyo meel yar oo gaaban dad wax ka arka maalmahan waxaa la waday ra-iisul wasaare ku-xigeen labaad baa la suubinaya oo yaa suubinaya kan kan labaad baa la yidhi awooddiisaa la jabinayaayo kaasaa la suubinaya oo yaa yidhi waa suubinaya hadda waa xasan iyo shaydaan madoobe adan garam garam labadoodaa yidhi waa suubinaynaa xoolana ay ku kala qaateen dadka guryahooda la baabi'inayay iyo sistamkii la lahaa dastuurkan ku ansixiya anu dastuur la ansixiya ma aqaani anuu intaa waa eegayay kuwa xildhibaanaa aan la hadlo ama koonfur galbeed ay ka soo jeedaan ama qolooyinkan dirta ay ka soo jeedaan labaduba anugu dad badan oo ayaga abaan saaxiibo kala ahay warkuna sidiisa xaqiiqda markuu kor taagaya lagama weecdo anigu labadoodaba waa labadayda garbood raxan weyni waa tolk waa ilmo adeerday waana eheladayda kuwa kalena waa eheladayda soomaali isku soo dubo anigu waa eheladayda qabiil ilaahay baan ka magan galaa inaan samhow aan ku dhawaaqo balse ase hase ahaatee labadooda markaan raadiyeyna mid walba waxaa loo tuuray sambuus afar gees ah hubkii lagu qabtay cabud baa lagu saatirinayay labada qolaba ra-iisul wasaarihii bay u tageen waa laga sii ordo xasan baa loo orda cashaha sameeye qadasaha sameeye waa laysugu tegey kuwa badanoo marka waxaan arkaya dhahaye isaaq canshuur ma bixiyaan isaaq canshuur waa bixiyaan sistamkay ku bixiyaanna caawaan idii sheegiya anuu ma kala jecli qabiil ma kala jecli laakiin qof bilow aadan aad degaankiisa in la inkiraan aniga adduunka aan ugu necba xasanna caqligiisa foosha xun leh waa waxaysa soomaali oo dhan aysan uu dhagadhammayn mana suubin karo waxaan shalay aan ku heshiinay cid ka boodi karta ama ka dhaqdhaqaaqi karta kuma jirto kuwa badan oo leh canshuur ma bixiyaanna caawa waxbaan u jaahil saaraya xamar isaaq guryahoodaa ku yaalla ijaar baa loogu jiraa canshuur bay ka bixiyaan kiraa loogu jiraa canshuur bay ka bixiyaan ilaa baarka ugu weyn ee xaraf afgooy agtiisa ku yaalla isaaq ayagaas kalo baar xaraf baa la yidhaahdaa qof kale isaaq canshuur ma bixiyo gobolkooda canshuur lagama bixiyaan canshuur inta gooray bixiyaan baan caawa idii sheegaya xasanna aan u sheegayaa kuwa kaloo namari rabaabinayana aan u sheegaya waa mida guryahooda sarta xamar ugu dheer ee saybiyaana la yidhahda ayagaa iska lahaa garaashyada ugu waaweynna ayagaa lahaa yaa soo raacoo kale daarood baa soo raacay daaroodka qaybtood guryahoodi waa gateen isaaq saal xaboo guri intaa la-eg ma aysan gadan haddii madaxtooyada hoosteeda guryaha ku yaalla lagu soo rogmarayo ayagaa iskalaho ma aysan gadanin
هدي افريقيا فيلت يا كاسابل برلان اللي ادير اساقول يوضا ما اسانكضر هدي باركود اوغوا وين اي حمر كويال اللي ادنا اساقول يوضا ما اسانكضر هدي دبقة اوغدير اللي ادنا اساقول اي لين ما اسانكضر حافظ اي سنقول كل هيدا اما اي سندقنين الله معك قريودين سيدودي ما اوغيا لارو عصور ترى واكد نيبان السند لي كل نيبان وحي لغا صوت دون ترى واعي بحيان واد دقان كو اه مقالة مقدشو تاس واد تاس مدة كلا عشور كلا نواد نيبان اتراف ما ايها استان ودن كودو اتراف مالي بدا وحي لغا عشور اي اركا وحي لغا عشور نواح بي كل ايون مقالة مقدشان اللو عنا ورطا دادكو واسي داس نكي موضا يا اينو ايسان دقان ايسان او احاينا حمر كلا برو بر ايغا اسكالا اد اوغا قولي بادن ايغا اي دارو دا اوغا قولي بادن لبادو داسا اوغا قولي بادنايت هدي بيان لو هايستان والا صوح يسابين كراي والا واحلو وده اوغيو معترف انو ميدا سينا يا ما احنا واميدا ايو قول هاي حسنة حسنة ساكي ومات تتن وحي كوضا داقتن تهي او شلي لغو سوهي شيي او فور بنت فايف لغو يسيينا حسن انا بدلي هدو نو على عشاس اوتي ما كسو بحضي ارما على عسا اللي بدلي كرا وعلى عشاس اوتي ما كسو بحضي حسن اما هاي لاذا قدي صو صوعة اما هاي لاذا كان صو صوعة حسن واعي على السوق واقان اذن الى حسن واعي على السوق نادر معهي دادك اللب اللب ويسو قدرا وحسن أبار قبورة فكتة بيقول لك اللي بدل نقود لك وقصي يأسك اللي قد يكون اتشرا وحوى البقو حسن شقو صبير والله أو بالله أو تالله والله وده أجي لح يطبن أجاسمة فامل جيسة كليا أو الدولة دي مدى للي مرك راح وين يدرت الله اسكو صوفينا يو أو الدولة دي مدى أدو كوك أدو كوانو لا إيستان كوانو لا إيستان وحنا علينا كوتشرنا وابين وابين قفل با هيكل كأول ها أمبال قدر يا وحي كأكسترانا والله باب بإنا يا مالك تلي سيجي ماد سعيدان إنتا الله بدا نقول بك إيجا يا سعيدان يا وحان أدار نوك هنا أباركا أباركي ساكا آت كان تانا واكا محا صوحري وما ذا قريو دي لباب بي مر كان إذن إذا حسن إذن مر رواري ولا يعاي ولا يعني مر كان مر كوي مدبا إذا حسن الله بلا قبيل بوي سوكي دير الدونا دلنا وابا بأيا وادوبان تايا بين كان تصبح يلا انت وتعالو اويا يا انصاق للسوشيال ميديا الى اين مرقاتي بوكا وما ديسونا مرقاتي بين كان كوا بضل او وقت غاس اني عل الى اهانا صبح الساكي والله اسكر واقصدي الا دادكي قريه اي قطيرو ايقو اي لايين بعقف عقف سالو كليا وانا ايام درادة ناهي ستحسن سحرالي سحر كيسي ينديدو اي اشاقين اي اني ما تضب امد دقوا ايانا ساكوا مدى تاقن وحبا اذا كورون مايو حسنا دان لغور تقن اون افلو غور تقنين اون دعوة لغور تقنين اون امد الهي سان او وضع نقطة ناهي حسن انا نطوريين حسن ابار دلك انو باب اي او حالو فيه واكاقو انتاي اما هوي اهو أما دارات أهو أما دير أهو أما رحوين أهو أما بيلا كلو دحا أهو حسن إد أو كلا تعليا يمجر توان أوبت كيسا إيا ناقي لما دي سا ناقي يسو سكري علي كان حسن نكي موضا يا إنو حسن وحقوم مقيا والله وبالله مقع إلهي بان إذا كنت نارنا يلا ماذا ناقوت وقبو سكري علي كان إيا كو قد بصير هذا كو حسن نكي موضا يا حسن إنو ضد واحد ترى يرى أما قبيل وقفتني يرى حسن وحسن قد يسمع مقره انت اسمع ايغا هايسان وحان اصول نقرا يا قل مران قل مران بان اصول نقرا يا خورتا ارتا قل مدوك ضد بضن او بضن او بضن او بضن او ولا على ابا وذد قل انا قواسكا وان لشقير يا وانا لشقير يا وانا تاقير سنة عقلي وا كو تاغر سنه مبدا وا كو تاغر سنه ددنيما وا كو تاغر سنه انت ما وا ان كو تاغر سنه وحنا اوغو تاغر سنه وخيتا qofka dhaqameedka oday dhaqameedka duubka aad duubka ah ixtiraam buu dadka ku leeyahay iyo dalkaba waa qof u shaq dadka duubabka waaweyn ah sida boqorka oo kale iyo garaadka oo kale iyo ugaasiyada oo kale iyo dadka waaweyn oo ma aragta duubabka waaweyn sida waa dadka warka laga qaadana dadka dalkaaga ka mid yihiin oday dhaqameed xumo oray xaafadeed oo laaluushka qaata anu kaas la hadli mayo oo li ilaahda asagoo maxaan cunaa ka maxaan cunaa la hadli mayo laakiin duubabka waaweyn baa la hadlayaa oo qabiilada duubabkooda waaweyn okay gal mudug butlan iyo ayadu waxba ma kala ahan dad walaala xagga iyo halkaan dowada degan maxaa la rabaa marka maxaan ula jiraa waxaan ula jiraa in lagala shaqeeyo nabadda oo dadka isku soo dabaalkooda laga wada shaqeeyo
حسن أبو يرى على قصو قرو أو أسقى قطي أو أسقى أودي ما لما دوت قاوة يرى ذن تيسو وعن فرماتو أي فرماتو أو فرماتو يرى أي ودم كل عي فرماتو هدوك قلي فرماتو صد حسن إيه وحلا تجرو دل كان كم قيه خب أم الله أنت أتغينا كما أوصصو قادر عنا قبطين وبابين كجر رعما قرداني خب كان حسن باوتي ضد مساكين أنا اللي يقول لينا يا شباب نوالو وذا حسن واه الشباب نكي يقول بيرين لا أنا بنا كاسو استاق والله حسن واه الشباب وبالله واه الشباب بقول قرار أنا وايد كون نارت ولي جاي مدح وين مدي ولي جاي ناكت مدح وين ترمي من اللي هي واقص الناس حسن حسن واقص الناس دي يسعوا لي أوكي السجارة هوبك إسكالها أوكي أبكي لديري نكوبك لديري نكوبك لديري فرتاك معناتي الدياردو أي قبل كقدساء الدقينة يعني أحمد مدول ولتشر دادكي وحيو لها فرماتش وامريحان مركي لها هدى بتاقنا أنا قنصير كسيدة يضبوها نبعي ولا لكي سمركي الغور عرايا حتى دادكا يعان كرين أنا قنصير بالله إمامة تصبع كي ما ساعك وحا لديري قبيل أهان وحيو لتشوقي وحيو دادكا أطري قدو محو أطري ديار ذا ساء الدقينة يا أحمد مدابونا أكفر لي حمر بو نحفر لي أولو لها فرماتش وامريحان مكي لها أنا ورراج وقلت ورجال أنا فرماتش كي دقن كي باس وساك الدرس لي إلا دقن دقن موايو دقن دقن موايو دارات من دقم بضم بأوتشوغ درينا دقم بضم بأوتشوغ رحوين دقم بضم بأوتشوغ أويانا دقم بضم بأوتشوغ والله إيه بالله يبان حسن أنت إن اللي ويدين إلهي ربي يوم كان نبي إيه أنت أكفر استئنا أنا حسن وحنا ويدين دعي أدعو كلا وريك وريا أرتا وير وجالس كي إياه عبد واق أرضا كبر ورا أنا وآدم بيو شلون كو ضدني ما سيجي أنا أدق سان كو دب عرضا يوتي أنا وقطع أنا مال بيقار أنا وساك مال عدا إذا الغوايستو أوقف إنا أدير كي الغوايستو مركو سومالي نما أنكبت أقول إيه لذا إذا كبد الغوايستر أنا ودك كواك عيرده وعول بعض النقط ورتك بيا أرض وقطع عليه حتى واقف مو مريا مكاساكي وحلاص صدر ساك وبس كيسي أرتك بالي وريا الدق يوقفور كديب يالي أرتك أنا وسير كي أبني كعاد لقي يقاس كي وأجستاك وحوية هو كان لخيره وحوية هو كان لصغر مية وحوية وضد كيشر البابي أو حس أضع كذا النار كذا النار واحد بدر بيجا تعود واحد بدر بيجا سود تعود كذا النار ضد بدر ما يسوع يقول هذا فرعي هذا كم يسكت ده يسد هذا يسكت ده يا ما أنت ضد كلا لينا يوأك شو جي محمود أروه